السلام عليكم ورحمة الله وبركاته. إذا درسنا اليوم سيكون حول حرف C، وسنرى بالضبط الحالات التي يقرأ فيها C. إذا سبق ورأينا أن C ينطق في بعض الحالات ك، وشفنا أنه ينطق ك إذا كان متبوعا ب A أو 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 إي أو أي حرف من لي كونسون. أي حرف لي كونسون هما الحروف يعني اللي ماشي حروف الشكل. حروف الشكل أقولها أو أكررها هي 6 فقط. عندنا أ أو إي أو إي و إكغيغر. الحروف الأخرين هادو تتسماو لي فوايال، الحروف الشكل. أما الحروف الآخرين تتسماو لي كونسون، وعندنا بي سي دي اف جي ال اللي هما يعني حوالي 20 حرف تنسموهم لي كونسون، والستة الأخرين تتسماو لي فوايال. إذن سي هنايا غنشوفوها متى تنطق سين. متى تنطق سين كما قلنا وشفنا في الدرس السابق أن السي تنطق ك في 4 حالات: عندما تكون متبوعة بأ، وعندما تكون متبوعة ب إي، ومتبوعة بأو، ومتبوعة بحرف من لي كونسون. ولكن إذا كانت متبوعة ب أو و إي و إكغيغر 3 تنطق سي. إذا سي يعني سي تنطق شبيهة بإس، رغم أن إس أقرب إلى حرف الصاد. إذا هنا نقراوها سو. بوركوا؟ باسكو إلي سويفي باغ أو. لماذا؟ لأنها متبوعة ب أو ومتبوعة ب إي. إذا سو سي. سو سي. Vois-tu؟ هل ترى؟ Vois-tu ces jolis moutons؟ Vois-tu ces jolis moutons؟ إذا نطقناها هنا السي لأنها متبوعة ب أو. Vois-tu؟ Vois-tu ces jolis moutons؟ هل ترى هذه الخرفان الجميلة؟ إذا هذا سؤال، c'est une question. إذا celui-ci، celui-ci، celui-là. Celui-ci, celui-là. Le mouton de lycée. Le mouton de mina. يعني le mouton de le si يعني le si الموطون تاعها، و le mouton de mina. إذا ce si c'est. إذا le si كذلك هنا le si عندنا السي متبوعة ب نقراوها السي. لا يهم الحروف الآخرين، ولكن ما يتبعها مباشرة. إذا السي متبوعة ب نقراوها السي. لو سي prête-moi ce joli mouton. prête-moi أقرضني ولا أعطيني هذا ce joli mouton، هذا الخروف الجميل. إذا ce si c'est. سي. إذا هنا متبوعة ب أو ومتبوعة ب نقراوها سي. إذا ce joli mouton، ce joli mouton trace un rond. trace un rond يعني ارسم دائرة. trace un rond. va à ta place. va à ta place. اذهب إلى مكانك. le cinéma. le cinéma كذلك السين متبوعة ب نقراوها سي. le cinéma ici. ici هنا. voici. voici. le citron. le citron. celui-ci. Il a tracé un rond. il a tracé un rond. لقد رسم أو رسم دائرة. Ces dominos sont à moi. Ces dominos sont à moi يعني هذه الدومينوات إنها لي. sont à moi أنا مولاها، أنا من يمتلكها. c'est moi إنه أنا. c'est moi ce n'est pas moi ليس أنا. ce n'est pas moi إنه أنا. ce n'est pas moi ce n'est pas moi ليس أنا. c'est lui إنه هو. c'est lui. efface غني efface. efface امسح يعني effacer le verbe مسح. غني efface. efface يعني مسح. oui Mero. oui Mero. أين هو Mero؟ il est ici. il est ici إنه هنا. le voici ها هو. mon papa a un cinéma. mon papa a un cinéma. mon papa a un cinéma يعني أبي له سينما يعني دار السينما.
voici Mina, ha hiya Mina. Il joue avec le C. Il joue avec le C ou la Lucie. Il joue avec le C, c'est la main le C. Passe-moi la balle. Passe-moi la balle, le C. René boit du jus de citron. روني boit du jus de citron يعني روني يشرب يعني عصير الليمون. René boit du jus de citron. Mina perce le petit bébé. Rémi a tracé un rond sur son ardoise. Rémi a tracé un rond sur son ardoise يعني رمي رسم دائرة على لوحته. Puis il a effacé ومن بعد ذلك مسح ما رسم. Puis il a effacé. Oui, ce joli petit mouton est à moi. Oui, ce joli petit mouton est à moi. Celui-là est à le C. Celui-là est à le C. يعني وذاك الذي هو بعيد منا هو اللي le C. Ceci le citron voici Mina. Le cinéma va à ta place. اذهب إلى مكانك. Va à ta place. عندنا كذلك هنا مجموعة من الصور. عندنا لا غلاس اللي هو الزجاج. عندنا لو سيترون الليمون. عندنا دي سيليري لو سينما. دي سيجاريت يعني سيجارة. دي سيجاريت ان سيدر يعني هذا النوع من الأشجار يسمى السيدر ان سيدر. عندنا لو سيجار يعني السيجارة لو سيجار. وعندنا لافيسيل الحبل لافيسيل. عندنا بل آل إي يعني هذه حروف تعاملنا معها في الدروس السابقة والفيديوهات السابقة. بل آل بل كما قلنا متى تكون حرف مجموع بحرف الحرف الأول تيكون ساكن والحرف الثاني هو اللي تشكل. إذا وعندنا آل وعندنا إي. إذا لا بليم كما ترون أن بي ساكنة واللي هي تتشكل لا بليم va à ta place. Il a mal يعني ما إنها مريضة لها مرض. Voici un cheval. ها هو حصان. un cheval يعني حصان نكرة هنا. Voici un cheval. Venez ici. Dessiner effacer. Venez ici تعال إلى هنا. Dessiner ارسم effacer امسح. Où est papa? أين هو أبي? Papa n'est pas ici. أبي ليس هنا. René Rémi, donnez-moi ce livre. René وريمي أعطوني هذا الكتاب. ce livre. Donnez-moi ce livre. Mina est toute pâle شاحبة يعني مينا شاحبة جدا. إلى مال à la tête لأنها مريضة بسبب ألم في رأسها. Mina est toute pâle. Il a mal à la tête. Tu as déchiré mon livre René. mon livre René. هل مزقت كتابي يا روني؟ Non, لا ce n'est pas moi. إنه ليس أنا. c'est Miro. إنه Miro. Ici Miro tu vas avoir des bâtons. Ici Miro tu vas avoir des bâtons يعني ستعاقب وذلك بالضرب بالعصا. Ici Miro tu vas avoir des bâtons. Ne le bats pas. لا تضربه. Il a volé lire Minari. يعني لا تضربه لأنه أراد أن يقرأ. il a volé lire ومينا تضحك. Minari. Rémi et René venez ici. Rémi et René تعالوا إلى هنا. venez ici. اقرأ René. lui René. c'est mal. René va à ta place. إنه غير جميل. René va à ta place. اذهب إلى مكانك.
voici l'école, voici l'école, voici l'école. هي المدرسة. dessiner de la dame, dessiner de la dame. ارسموا تقول السيدة. dessiner de la dame. moi ديمينا je dessine des citrons, je dessine des citrons. يعني أرسم أنا. تقول مينا أنا أرسم المجموعة أو عدد من الليمونات. un rond ici, un rond ici, un rond là-bas. يعني دائرة هنا ودائرة هناك. et voilà. وها هي. سمال إنه غير جميل. دي لو سي ce n'est pas rond, ce n'est pas rond. إنه ليس دائري. bon دي مينا سي فاس j'efface tout. bon دي مينا j'efface tout. يعني بما أن هذا غير جميل وغير دائري bon دي مينا سأمسح كل شيء. إذا عندنا jeu de lecture silencieuse يعني لعب القراءة الصامتة. dire oui ou non يعني قل نعم أو لا. René dort sous la table. René dort sur sous la table يعني روني ينام تحت المائدة. نعم أو لا. بيبي بوا دي كافي. بيبي بوا دي كافي. لا يعني الطفل يشرب الكافي القهوة. روني ان فيلو. روني ان فيلو. وي يعني روني عندي فيلو. روني امي ان جولي جوب. روني امي جولي جيب. لا روني لا يلبس تنويرة. ميغو est un petit mouton. ميغو est un petit mouton. لا هذا ليس اسم. بابا va à l'école tous les jours. بابا va à l'école tous les jours. non. إذا هكذا نكون قد أنهينا درس اليوم اللي كان حول حرف سي. متى ينطق بالسي؟ إذا أذكر أن سي ينطق سي إذا كان متبوع بأه و إي. وما ليس مذكور هنا هو أن السي إذا كانت متبوعة كذلك بإكراكر تنطق سي. إذا 3 حالات ننطق فيهم السي. إذا كانت السي متبوعة بأه تنطقها سو ولا سو ولا سي على حسب الموضع تاع الكلمة. إذا كانت السي مجموعة بإذن ننطقها سي يعني بالكسرة سي. وإذا كانت مجموعة بإكراكر هي تنطق هي كسرة وتنقلوها سي. إذا السلام عليكم. نتمنى أن نكون في حسن تطلعكم.